تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ 52-نۆۋەتلىك شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن تايلاندقا بارغان بولۇپ، بۇ يىغىن جەريانىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. چاۋۇشئوغلۇ ئەردوغاننىڭ زىيارىتىدە ئۇيغۇر مەسىلىسىنىمۇ ئوتتۇرىغا قويغانلىقى ھەققىدە توختىلىپ، بىزنىڭ كۈتىدىغىنىمىز بىر خىتاي پىرىنسىپى ئاستىدا ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ بەختلىك ۋە خاتىرجەم ئىچىدە ياشىشىدۇر. جۇمھۇر رەئىسىمىزنىڭ زىيارىتى جەريانىدا خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ تۈركىيەنى رايونغا بىر ھەپتە ئەۋەتىشكە تەكلىپ قىلغانىدى. كېيىنچە 24-ئىيۇل خىتاي باش ئەلچىخانىسى مىنىستىرلىقىمىزغا كېلىپ، بۇ دەۋەتنى رەسمىي بىر شەكىلدە سۇندى. بۇ تەكلىپكە جۇمھۇر رەئىسىمىز ئىجابىي ئىنكاس قايتۇرغانىدى. ھازىر بۇ رايونغا خىتاينىڭ تەكلىپىگە بىنائەن، ئوخشاش بولمىغان ئورگانلاردىن تەشكىل تاپقان تەخمىنەن 10 كىشىلىك بىر ھەيئىتىمىزنى ئەۋەتىمىز. ئۇ يەردىكى ۋەزىيەتنى ئادەملىرىمىز ئۆز جايىدا كۆرىدۇ، دېدى. خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان تۈركىي خەلقلەرنى كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىپ، لاگېرلارغا قاماشتەك قايتا تەربىيەلەش پروگراممىسىنىڭ غەلىبە قىلغانلىقى، رايوندىكى يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان مۇتلەق كۆپ قىسىم تۇتقۇنلارنىڭ قويۇپ بېرىلگەنلىكى ۋە ئىشقا ئورۇنلاشتۇرغانلىقىنى ئېلان قىلغان. 30-ئىيۇل كۈنى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شۆھرەت زاكىر بىلەن مۇئاۋىن رەئىسى ئەركىن تۇنىياز بېيجىڭدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، 90% ياكى ئۇنىڭدىن كۆپ تۇتقۇننىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى بىلدۈرگەن. لېكىن ھەر ئىككى شەخس قويۇپ بېرىلگەنلەرنىڭ كونكرېت سانىنىڭ قانچە ئىكەنلىكىنى تىلغا ئالمىغان. يىغىندا تەربىيەلەش ۋە كەسپىي ئۆگىنىش مەركەزلىرىدىكى تۇتقۇنلارنى ئوقۇغۇچىلار دەپ تەرىپلىگەن ئەركىن تۇنىياز نۆۋەتتە ئۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ ئىشقا ئورۇنلاشتۇرۇلغانلىقىنى تەكىتلەپ، 90%تىن ئارتۇق ئوقۇغۇچى جەمئىيەتكە قايتتى ۋە ئائىلىسىگە قايتىپ كېلىپ خۇشال ياشىماقتا، دېگەن. لېكىن چەت ئەل تاراتقۇلىرىنىڭ بىلدۈرۈشىچە، شۆھرەت زاكىر بىلەن ئەركىن تۇنىيازنىڭ ھەر ئىككىسىنىڭ لاگېرلاردا زادى قانچىلىك كىشىنىڭ تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى ھەققىدىكى سوئالغا جاۋاب بېرىشنى رەت قىلغان. ئامېرىكا دائىرىلىرى مىسىر، جەنۇبىي كورېيە ۋە كاناداغا جەمئىي 1 مىليارد 500 مىليون دوللارلىق قورال سېتىپ بېرىشنى تەستىقلىدى. بۇ دۆلەتلەر ئارىسىدا مىسىردىكى ھەربىي ھۆكۈمەتنىڭ دېڭىزغا مەركەزلىشىشى ۋە ئۇرۇش پاراخوتلىرى سېتىۋېلىشى دىققەتنى تارتتى. بەش بۇرجەكلىك بىنا قارمىقىدىكى مۇداپىئە بىخەتەرلىك ھەمكارلىق ئاگېنتلىقى ئېلان قىلغان يېزىقچە باياناتتا، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ قورال سېتىشنى تەستىقلىشى ھەققىدە ئامېرىكا دۆلەت مەجلىسىگە مەلۇم ئىكەنلىكى بىلدۈرۈلدى. رۇسىيەدە موسكۋا شەھەر مەجلىسى سايلىمىغا تىزىملاتقان مۇستەقىل نامزاتلارنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى سەۋەبلىك، ھەپتە ئاخىرىدا يۈز بەرگەن رۇخسەت بېرىلمىگەن نامايىشلاردا 60تىن ئارتۇق كىشى تۇتۇلغان ئىدى. موسكۋا شەھەرلىك سوت مەھكىمىسىنىڭ باياناتچىسى سېلوپوۋا ۋەقەدە 278 قېتىم قانۇنغا خىلاپلىق قىلىش ئەھۋالىنىڭ بايقالغانلىقىنى بىلدۈردى ۋە مەھكىمە تەرىپىدىن 61 كىشىنىڭ قولغا ئېلىنىشى ھەققىدە قارار چىقىرىلغانلىقىنى ئېيتتى. سېلوپوۋا 161 كىشىگە جەرىمانە قويغانلىقىنى ۋە نامايىش ھەققىدىكى تەكشۈرۈشنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى بىلدۈردى. رۇسىيە رەسمىي ئاخبارات ئاگېنتلىقى رۇسىيەنىڭ ھىندىستان بىلەن 1000 دانە ھاۋادىن ھاۋاغا باشقۇرۇلىدىغان بومبا سېتىش كېلىشىمى تۈزگەنلىكىنى ئېلان قىلدى. موسكۋانىڭ ھىندىستانغا ۋىمپېل ئېر 27 تىپلىق ھاۋادىن ھاۋاغا باشقۇرۇلىدىغان بومبا ساتقانلىقى بىلدۈرۈلدى. رۇسىيە دائىرىلىرىنىڭ باياناتىدا، بىر ئاز بۇرۇن ھاۋادىن ھاۋاغا باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىلىرى ھەققىدە بىر چوڭ كېلىشىم ئىمزالىدۇق، ئۇلار 1000دىن ئارتۇق باشقۇرۇلىدىغان بومبىنىڭ ھىندىستانغا سېتىپ بېرىلىشىنى تەلەپ قىلدى، دېيىلدى.